Marilah kita bersama-sama mengikuti pembacaan Maulidur Rasul Muhammad sallallahu alaihi wasallam yang dipimpin oleh beliau Al Habib Ali Zainal Abidin As-Saghaf bersama Majelis Taklim dan Shalawat Az-Zahir dari Pekalongan. Nantinya sebelum doa, sebelum mahalul qiyam, kita akan dengarkan bersama mau'idzatil hasanah yang akan disampaikan oleh beliau Al-Mukarram Bapak Kiai Haji Yusuf Khudori, pengasuh Pondok Pesantren Api Tegarejo Magelang. Kepada beliau Al-Habib Ali Zainal Abidin As-Saghaf bersama Majelis Taklim dan Shalawat Az-Zahir, kami silakan. Allahumma salli ala Sayyidina Muhammad. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Wassalatu wassalamu ala ashrafil anbiya wa imamil mursalin Sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Allahumma salli ala Sayyidina Muhammadin Qamaril wujud fi hadal yawm wa fi kulli yawmin wa fi yawmil maw'ud sirran wa jahran fi dunya wal ukhra wa ala alihi wa sahbihi wa sallim wa maba'du. Yang sama-sama kita hormati, kita muliakan segenap para habaib, para kiai, para alim, para ulama, para asatid, para asatidah yang hadir pada malam hari ini. Wabil khusus Dumateng Banjar ini pun orang tua kita, guru kita Al-Mukarram Kiai Haji Muhammad Asyik. Mudah-mudahan beliau selalu dilimpahi kesehatan zahiran wa batinan oleh Allah Subhanahu wa taala. Panjang ini pun Al-Mukarram Kiai Haji Muhammad Zainal Arifin Ma'sum selaku Rais Syuriah Pengurus Cabang Nahdlatul Ulama Kabupaten Demak. Panjang ini pun Al-Mukarram Kiai Haji Muhammad Aminuddin Mas'udi selaku Ketua PCNU Kabupaten Demak. Panjang ini pun Al-Mukarram Kiai Haji Adlan Nur Aha lan sedaya para kiai yang lain yang hadir pada malam hari ini. Sedaya pengurus saking Nahdlatul Ulama, baik dari jajaran Suriah Tanfidiyah Gerakan Pemuda Ansor, Fatayat Muslimat Ibnu IPPNU, serta sedaya rekan-rekan Banser yang hadir pada malam hari ini. Dan tidak lupa jajaran Forkopimda Kabupaten Demak, wabil khusus Ibu Bupati Kabupaten Demak, Bapak Wakil Bupati Kabupaten Demak, Bapak Dandim, Bapak Kapolres, beserta seluruh jajarannya yang hadir pada malam hari ini, Bapak Kajari atau yang mewakili, Bapak Sekda Kabupaten Demak, Ketua Yayasan Hasyim As'ari, dan wabil khusus Sahibul Hajah pada malam hari ini, Direktur Rumah Sakit Islam Nahdlatul Ulama Kabupaten Demak. Dan tidak lupa yang kita hormati, tamu kita yang hadir pada malam hari ini, Panjalanibun Al-Mukarram Dr. Haji Muhaimin Iskandar selaku Ketua DPR RI. Panjalanibun Dr. Andes Haji Fatan Subhi, anggota DPR RI. Panjalanibun Al-Mukarram Gus Alamuddin Dimyati yang hadir bersama kita juga malam hari ini. Para Zahir Mania, para perindu Nabi Muhammad SAW, Zahir Mania Demak dan Zahir Mania yang hadir dari luar Kabupaten Demak. Alhamdulillah malam hari ini walaupun sedikit gerimis, kita hadir di tengah-tengah lapangan Kabupaten Demak, di alun-alun Kabupaten Demak ini. Mudah-mudahan hadirnya kita, duduknya kita, solawatnya kita malam hari ini diridhai oleh Allah Subhanahu wa taala. Dan insyaallah malam hari ini hadir kita di tempat ini tidak akan sia-sia, karena pulang dari majlis ini semuanya insyaallah membawa berkah dari majlis yang kita hadiri malam hari ini. Insyaallah menjadi hajat-hajat dan doa-doa kita akan dikabulkan oleh Allah Subhanahu wa taala, dan insyaallah seluruhnya pulang dari majlis ini dosa-dosanya diampuni oleh Allah Subhanahu wa taala. Allahumma amin ya rabbal alamin. Saya secara pribadi dan mewakili dari seluruh keluarga besar Majlis Taklim dan Shalawat Az-Zahir mengucapkan selamat hari lahir, selamat ulang tahun buat Rumah Sakit Islam Nahdlatul Ulama Kabupaten Demak yang ke-32 tahun. Mudah-mudahan Rumah Sakit Islam NU Kabupaten Demak ke depan semakin berkembang,
semakin maju dan semakin bisa memberikan manfaat khususan buat masyarakat Nahdiyin di Kabupaten Demak. Allahumma amin ya rabbal alamin. Para rawuh hadirin hadirat rahimakumullah, mari segera kita mulai acara kita pembacaan selawat malam hari ini. Dimohonkan pembacaan suratul Fatihah kepada beliau, orang tua kita, guru kita, Kyai Haji Muhammad Zainal Arifin Ma'sum. Ala hadiniyah wa kulli niyatin salih li lailil ma'mul wa husul mas'ul biridu'illah wa bi syafa'ati rasulillah Muhammadin sallallahu alaihi wasallam wa bi karamati awliya'illah husun Kanjeng Sultan Abdul Fattah Al-Akbar Saditin Bantokomo wa Sunan Kalijogo wa jami'i muassisi jami'ah Nahdlatul Ulama wa ulama'ihim wa adha'ihim sya'ulillahi lahumul fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. صلوا على النبي محمد. الله الله الله
يا ربي
خيمة درفة عشقا فأتيت إلى حبيبي فحد عيا قلب ورفقا رقت عيناي شوقا فأتيت إلى حبيبي فحد عيا قلب ورفقا صلي على محمد السلام عليك يا نبي الله السلام عليك يا السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله قلبا بالحق تعلق وبغارح رد عنك يا بكي فأتاه الوحي فعشرا قلب بالحق تعلق هو كفاره تعلق يا مكي يسأل خالقه فأتاه الوحي فعشرا Oh,
خير البرايا يا لي جيت بالحق رسول الهدايا يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله اتجد يا رسول الهدايا
سلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله قوي سلطانه الواضح برهانه المبسوط بوجود كرامه وإحسانه. تعالى مجد وعظم سنة لك الحلق لحكمة وتبع عليها علمه وبسط له من فائد منة ما جرى بأقداره لك اسمه. فرسل إليهم أسراف علقي وجل عبد الرحمة تلاكت إرادته العزيز يد بخلق هذا العبد المحبوب. فانتثرت أثار وسرافي بأوالم الشهادة والغيوب. فما جل هذا المن الذي تكرم به المنان وما عظم هذا بدل الذي برز من حضرات الإحسان. سورة كاملة ظهرت في هيكل محمود فتعترت في وجودها أكناب الوجود وترازت مرضى عمالهم بدراز التكريم. اللهم صل وسلم والصلاة والتسليم على سيدنا نبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. تجلى حقك بعلامي قصي واسي تجلي قضب دسار فتله في قربي وساسي. وله الحمد الذي لا تناثر أمراضه بالتعداد ولا يمل تقاره بكثرة الدردات. عز أمراض من علام الإمكان سورة هذا الإنسان يتسرى بوجود الثقلان وتندسر أسراره في الأكفان. فما من سر تسلى به القلب منيب إلا من سببك فضل الله على هذا الحبيب. يا حبيبي يا حبيبي يا حبيبي Yeah.
أمراض من حضرات الامتنان ما يزيون أن يصبح اللسان ويحار في تأكل مآله الجنان انتشر منه بألم بدون والظهور ما ملأ وجود حالك يا النور وتبارك الله من إله كريم بشرت نعياته بذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فمن فجده هذه البسارة ودخلها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه diberitahukan khusus yang membawa handphone untuk menyalakan lampu handphonenya flash HP-nya dinyalakan khusus yang bawa HP wae sing ora nggo HP aja maksa ora sanggo korek barang ora usah ayo malah bahaya ayo yang bawa handphone ayo HP-nya dinyalakan lampunya saya doakan yang menyalakan lampu HP mudah-mudahan segera bisa berziarah ke Mekah ke Madinah melaksanakan ibadah haji dan umrah ayo semuanya sing nggo HP yang di depan di belakang sana juga dinyalakan lampunya walaupun HP kreditan ya ora apa-apa yang penting lampunya urip dinyalakan lampunya semuanya diangkat semangat sholawatan setoyo setoyo di bawah yang belakang situ dinyalakan juga diangkat sholala Nabi Muhammad sallallahu ala Muhammad sallallahu محمد
ما في اثنين شافي مثل حرام أسر وزاد ودادي بدر الدجا زاد تمالك ما في اثنين شافي مثل حين فؤادي وزاد ودادي بدر الدجا يا زين مغرام قلبي مغرام يا مصطفى رسول الله مغرام قلبي بحبك مغرام يا مصطفى المكرم يا رسول الله صل على النبي مغرام قلبي بحبك مغرام يا مصطفانا المكرم يا رسول الله مغرام قلبي بحبك مغرام يا مصطفانا المكرم يا مصطفى
النبي أحمد ظهر دين بظهور النبي أحمد يا حنان بمحمد ذلك الفضل من الله Oh,
جمعي لحظة وسلم وبارك عليه وعلى آله وأصحابه. أما بعد، فلما تعلقت إرادة الله في العلم القديم بظهور أسرار التخصيص للبشر الكريم بالتقديم والتكريم، نفذت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة، فانطلقت بيضة التصوير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين حاول لوصف الكمال المطلق والحسن التام والزين. فتنقل ذلك الجمال الميمون في الأسلاب الكريمة والبطون، فما من صلب ضمة إلا وتمت عليه من الله النعمة، فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف به موطن استقراره وموضع خروجه. وقد قضت الأقدار الأزلية بما قضت وأظهرت من سر هذا النور ما أظهرت، وخصصت به من خصصت، فكان مستقره في الأسلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة،
حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر، ونورا حير الأفكار ظهوره وبهر، فتعلقت همة الراقم لهذه الحروف بأن يرقم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف. وإن كانت الألسن لا تفي بعشر معشار أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين. وإلا فأنا تعرب الأقلام عن شؤون خير الأنام، ولكن هزني إلى تدوين ما حفظته من سير أشرف المخلوقين، وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين، وبقيت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين. داعي التعلق بهذه الحضرة الكريمة ولاعج التشوق إلى سماع أوصافها العظيمة، ولعل الله ينفع به المتكلم والسامع، ولعل الله ينفع به المتكلم والسامع، ولعل الله ينفع به المتكلم والسامع، فيدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروحان بروح ذلك النعيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صلي صلاة كاملة وسلم سلاما تما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرد به الكرم وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن محمد الذي
تنحل وتنفرد وتقضى به الهوائد وتنال به الرغائب وحسن Yeah.
Oh,
Oh,
جاء من وفرته الصبح بدا والليل تجا من وفرته Allah, Allah, Allah.
Muhammad. Tepuk tangan buat panitia penyelenggara malam hari ini. Ulang tahun Rumah Sakit Islam Nahdlatul Ulama yang ke-32 tahun sekaligus harlah satu abad Nahdlatul Ulama. Mudah-mudahan semuanya semakin jaya. Allahumma amin ya rabbal alamin. Sebentar lagi kita akan mahalul qiyam. Saya mohonkan yang membawa bendera tetap berada di posisi itu, jangan pada maju ke depan, dan berhati-hati dengan barang bawaannya yang hadir, terutama yang membawa handphone, tas, dompet dan lain-lain, agar jaga barang bawaannya dengan baik. Dan semuanya nanti pulang dari majelis ini, keluar dari tempat ini dalam keadaan tertib, dalam keadaan sopan, insyaallah seluruhnya pulang ke rumah dalam keadaan selamat, insyaallah. Allahumma amin ya rabbal alamin. Fadhal fahina. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وحين قرب أوان وداع هذا الحبيب أعلنت السماوات والأرضون ومن فيهن بالترهيب، وأمطار الجود الإلهي على أهل الوجود تجيد، وألسنة الملائكة بالتبشير للعالمين تعيد. سبحان الله والحمد لله، ها إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله، ولا إله إلا الله والله أكبر. سبحان الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، ولا قدرة كسافة كنا هذا المستور، ليبرز نوره كاملا في عالم الدهور، نورا فاق كل النور، وأنفذ الحق حكمه على من أنتم الله عليه النعمة من حواس الأمة، أن يحضر عند ودئه أمة تأنيسا لجنابها المسعود، ومشاركة لها بهذا السمات الممدود. فحضرت بتوفيق الله سيدة مريم والسيدة آسيا، ومعهما من الخور العين من قسم الله له من الصرف بالقسمة الوافية، فأنت الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود، فانفلق سبق الكمال من النور أن أموت، وبرز الهامد المحمود مذعنا لله بالتعظيم والسجود. صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم. يا نبي سلام عليك، يا رسول
بركات الهادي محمد. يا الله واهدنا ما قد سألنا، يا الله من عطاياك الجسام، يا الله ربي اغفر لي ذنوبي. بركات الهادي محمد. يا الله واكرم الارواح منا، يا الله الى خير الانام، يا الله ربي اغفر لي ذنوبي. الله وابلغ المختار أن لا بصلاة وسلام، يا الله ربي اغفر لي ذنوبي، يا الله ببركة الهادي محمد، يا الله الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمد الذاكرين حمد الشاكرين، حمد يوفي نعمك وفي مزيده، يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم وعظيم سلطانك. الصلاة والسلام عليك سيدنا يا رسول الله، يا حبيب الله، يا صفي الله، يا خليل الله. أغثنا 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 وإياهم سريعا بإزاد الله. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك على الدرجات، وتبلغنا بأفضل الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنه ليس في السماوات ذوات، ولا في البحر قطرات، ولا في الجبال مدرات، ولا في الشجر ورقات، ولا في الأجسام حركات، ولا في العيون لحظات، ولا في النفوس خطرات، إلا وهي بك عرفات، وبوحدانيتك شهدات، وعليك دلات، وفي ملكك سيحات ومتحيرات. فنسألك يا الله أن تفتح علينا يا الله ببحار الأفوال المغفرة والرحمة والسلامة والرضا والسعادة والكرمات والسيادة والعزة والبركات والاستقامة والمجد والسدر الجميل وحسن الخاتمة ظاهر وباطنة والفوز والفلاح والنجاة في كل حال وبما تشاء من النعيم. اللهم يا الله أنت ذو الفضل العظيم وأنت ذو الكرم العميم، وتفضل علينا وأكرمنا ببحار العلوم النافئة والأعمال الصالحة المقبولة والدرجات العلى في الدنيا والآخرة، والدرجات العلى في الدنيا والآخرة، والدرجات العلى في الدنيا والآخرة، وحصول جميع المطالب الحسنة والوصول إليك والقرب منك وبما تشاء من النعيم. اللهم يا الله بأسرار ما قرأنا يا الله في هذا المجلس المبارك، اجعل جمعيتنا نهضة العلماء في القرن الثاني، ومستشفانا الإسلامي نهضة العلماء دماء، نافعاً مباركاً مباركاً طيبة مباركة طيبة مباركة نافعة مباركة شاملة مباركة تامة مباركة شاملة إلى جميع العالم. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. حبيب بدين الكاف. بسم الله الرحمن الرحيم. ربي أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين. الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي للجلال وجهك وعظيم سلطانك. سبحانك كما أثنيت على نفسك، لك الحمد إذا ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد إذا رضى. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين، وصل وسلم على سيدنا محمد في الآخرين، وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين، وصل وسلم على سيدنا محمد في الملاء الأعلى إلى يوم الدين، وصل وسلم على سيدنا محمد
حتى ترث أرض ومن عليها وأنت خير الوارثين. اللهم افتح لنا باب الخير وباب البركة وباب النعمة وباب الرزق وباب القوة وباب الصحة وباب السلامة وباب الجنة. اللهم اغفرنا من كل بلاء الدنيا وداب الآخرة، واصرف عن نبيك القرآن العظيم والنبيك الكريم سر الدنيا وسر الآخرة، غفر لهم لنا ولهم برحمتك يا أرحم الراحمين. اللهم يا من نور بالسير بشيره بأعين عيون الناظرين وقلوب الحاسدين، وباكن كما أهويت الروح في الجسد إنك لكل شيء قدير. اللهم اغفر لأمة سيدنا محمد، اللهم ارحم أمة سيدنا محمد، اللهم استر أمة سيدنا محمد، اللهم اجبر أمة سيدنا محمد، اللهم ارزقنا متابعة النبي صلى الله عليه وسلم أولا وآخرا وظاهرا وباطنا وقولا وفعلا وطاعة وعبادة وعملا صالحا وعندا. اللهم زدنا بحياة العلماء وعمدنا بموت الشهداء، وانظرنا يوم القيامة بزمرة الأولياء، وادخل الجنة مع الأنبياء عليهم السلام. اللهم اهد السلطان العظيم ونعمان القديم وذي وجه الكريم وولي كلمات التمادي واستجابات أكيد الحسن والحسين من أنفس الحق عن القدرة أنذرين وإن الجن والإنس والسياتين. ويعود الذين كفروا لأنك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنهن مجنون، وما هو إلى ذكر للعالمين. ومستجاب لقمان الحكيم وبرزة سليمان بن داود عليهم السلام الودود الأرس المجيد. طاول أموري طاول أموري طاول أموري وصحيح جسدي وصحيح جسدي وصحيح جسدي واغض حاجتنا يا الله يا الله يا رب. Semoga Allah mengabulkan semua hajat-hajat kita ya Allah ya Rabb, di dini wa dunia wal akhirah. Semoga rumah sakit Islam NU tambah maju ya Allah ya Rabb, berkah barokah ya Allah ya Rabb. Wa akhir amwali uladi wa habibni linasi ajmain wa da'adil wa taqulu miman yadaman alaih salam man kanna hayikul kawlu alal kabirin nagla kulli sayin qadir. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا علي من الشر منا لا تأتك شدرا عنا، وعافنا واعف عنا وكن لنا حيث كنا. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة، يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة، يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. اللهم إنا نسألك زيادة في الدين وبركة في العمر وسعة في الجسد وسعة في الرزق وتوبة قبل الموت وسهادة عند الموت ومغفرة بعد الموت وعفوا عند الحساب وآمنا من العذاب ونسبا من الجنة ونسبا من الجنة ونسبا من الجنة. وارزقنا النظر إلى وجهك الكريم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين قرة أعين قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك الرحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم بارك لنا في رجبنا وسبقنا وبلغنا رمضان. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين في القبول وإلى حضرة الرسول يوم الفاتحة. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. Alhamdulillah, saya kembalikan kepada pembawa acara.
Para habaib, para masyayikh, bapak ibu yang dimuliakan oleh Allah Subhanahu wa taala. Demikian usai sudah seluruh rangkaian kegiatan hari lahir Rumah Sakit Islam Nahdlatul Ulama ke-32 dengan visinya RSINU mewujudkan pelayanan kesehatan yang islami, prima dan terjangkau berdasarkan akidah Islam Ahlus Sunnah wal Jamaah An-Nahdiyah, serta kegiatan peringatan satu abad Nahdlatul Ulama dengan tema menapak di abad kedua NU dengan semangat berkhidmah merengkuh berkah. Akhirnya marilah kita tutup bersama dengan membaca hamdalah alhamdulillahirabbil alamin. Sebelum kami akhiri, mohon dengan hormat kepada seluruh jamaah, tunjukkan cinta kita kepada para habaib, tunjukkan cinta kita kepada para masyayikh. Untuk itu dimohon dengan hormat seluruh jamaah untuk tidak mendekat ke atas panggung. Kita jaga ketertiban bersama. Mudah-mudahan acara pada malam hari ini bermanfaat dan barokah. Amin. Allahumma amin. Akhir kata, wallahul muwaffiq ila aqwamit thoriq. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.